زمین جنبی بلے گل محمد نہ جنبی۔ گوادر ءَ ماڈل ہائی اسکول اسٹیڈیم ءِ نوکاری ءِ کار کساس سالے ءَ گیشیں کہ اوشت آماچیں، پرچا کہ اسکول ءِ کوارٹر ءُ ہاسٹل چندے خاندان ءُ یک پرائیویٹ اسکولے ءَ پہ زور ءُ زبردستی جاگہ کتگاں ءُ ہالی کنگ ءَ تیار نیاں۔ استے انی ما کار بیں جو کہ ما کوارٹر استے اور یک میں ما ہاسٹل ہے جو کہ ہنچکا غیر قبضہ کنگ بیتا اور انی میں ما گراؤنڈا بنائیں گے جو کہ شی یک مزن اسٹیڈیم بنائیں گے اور ما لوٹیں کہ میں اسٹیڈیم استے شوق بہ منی اور مزن ہم بہ بی۔ انی اشی واسطہ ہما جو کہ قبضہ کتے کوارٹر استے اور ہما میں ہاسٹل بیتا، اے قبضہ کنگ بیتگا، ما گوشے باید ہمشی کہ اے میں جگہ یل بیتی۔ میں وتی اسکول ہاسٹل بیتگا پیسریگیں، او کوارٹر بیتگا، اشان چکا قبضہ بیتا غیر قانونی، ہمیں واسطہ یا نوٹس دیگ بیتا کہ اے جگہ درا، او وتی گراؤنڈ کاریا شروع کنی، بلے آنگا پادایگا نیاں۔ او ما سجے اسکول اسٹوڈنٹ ہمیں لوٹیں کہ میں بایدے میں اس گراؤنڈ شری سکا مرمت بکناں۔ اگر ہاسٹل، گنجائش بھی۔ اگر ہاسٹل اور کوارٹر بپرشاں تو یک بہترین گراؤنڈے جوڑ بی، بلکہ اسٹوڈنٹانی واسطہ نہ، آل گوادر پلیئرانی واسطہ یک شریں گراؤنڈے جوڑ بی، جو کہ ساری انچو کہ اے گراؤنڈ گوادر ءِ واسطہ شریں شریں کھلاڑی گراؤنڈ ءَ پیدا کتا، تو ایشی ءَ چہ مزید اے گراؤنڈ کہ شتر بی اور شتریں پلیئر ادا پیدا کاں اور اسپورٹ ءِ حوالہ ءَ شریں شریں کھلاڑی پیدا بی۔ گوادر ءِ فٹبالر ہم لوٹاں کہ اسکول ءِ کوارٹر ءُ ہاسٹل زوت ہالی کنگ بہ بنت تاکہ اسٹیڈیم زوت تیار بہ بی۔ سالے بی گندگیں کہ گراؤنڈ ءَ ہاک مان کنگ بیتا اور اے گوشگ بیتا، مئے پرنسپل صاحب ءِ نیمگ ءَ چہ ہمے ٹائم ءَ کہ ہاک مان کنگ بیتا، مارا جست کنیں کہ بھئی گراؤنڈ شاں ہاک مان کتا، گڑا چی کہ جی ڈی اے والا گراؤنڈ ءَ مکمل طور پر پروفیشنل حساب ءَ بنائینگ ءَ۔ تو ما گل بیتیں کہ 6 ماہ ءَ رند یا 7 ماہ ءَ رند، 8 ماہ ءَ رند مارا گراؤنڈ میں تیار ملی۔ و آئی ءَ چہ رند پدا سالے گوست۔ اے تاریخی اسکول پاکستان ءِ پیدائش ءَ چہ ہم باز پیش اسکولے۔ تعلیم ءِ پڑا اے اسکول ءِ پیداوار انگت ہم چہ ایدگہ اسکولاں گیشتریں۔ وانگجاہانی سرا چشیں قبضہ گیریاں سیاسی راہشون ہم ایر جننت۔ چہ مستریں چیز یک راجے واسطہ آ علم ءِ۔ و ما سرپد باں اے اسکول ءَ پیش ءَ اگاں گوادر ءَ مردم داتا تو ہمے اسکول ءَ داتا۔ بلے آئی ءَ چہ پد ما گندگیں کہ پرائیویٹ اسکول، ما ہچ کسی مخالفت نہ کنیں۔ علم، ہر کس پہ علم ءَ کوشش کن، جوانیں چیزے۔ بلے چو کہ اے اسکول کہ سرکار ءِ گا، ایشی ءِ تہا ہما بے وسیں مردم، ہمایانی کہ وس نہ بی، آ وتی چکاں وانینت کناں۔ تو لہذا ادا درستاں چہ گیشتر سہولت دئیگ بہ بی۔ انچو کہ تو گو پلے گراؤنڈ، اے درست ضرورت اَنت، لیب گوازی بھی ضرورت ایں، ایجوکیشن بھی ضرورت ایں۔ و قبضہ مئے بدبختی ایش ایں کہ ما ہر ادارہ ءَ بچاریں، قبضہ گیری انچو اتکا سر بیتا کہ ما نزانیں کہ استیں اے ادارہ کہ استیں فردیانی نیاں، بلکہ قومی ادارہ ایں۔ قومی ادارہ ءِ سرا بایدیں قبضہ کنگ مہ بی۔ ہر کسی حق ایں، ہما کہ اصول ایں، قانون ایں، آئی ءِ بنیاد ءَ ہر کس آئی ءِ حق دئیگ بہ بی۔ باقی ایشیں کس انچو زوراور مہ بی، ایشیں قبضہ بکن و تاوانے بداں تعلیمی ادارہ ءَ یا ہاسپٹلے بہ بی، صحت ادارہ ءَ۔ من سرپد باں اے جوانیں چیزے نہ، ایشی ءَ باید تدارک بہ بی۔ سالے ءَ گیشیں کہ گوادر development authority model high school, girls high school و عیدگاہ ءِ نوکاری ءِ ہاترا 52 کروڑ ءِ پروجیکٹ ءِ سرا کارا ایں۔ اے کارانی تہا ماڈل اسکول ءِ اسٹیڈیم ءِ کار ہم مان ایں۔ اسکول انتظامیہ سالے ءَ گیش ایں کہ اسکول ءِ کوارٹر و ہاسٹل ءَ زور و زبردستی نشتگیں خاندان و پرائیویٹ اسکول ءَ نوٹس پہ نوٹس دیان ایں۔ اے میان ءَ کہ اسکول ءِ وتی جند ءِ ٹیچرے ہم یک کوارٹرے ءِ تہا بیتا، آئی ءَ کوارٹر ہالیگ کتا، بلے پرائیویٹ اسکول و پرائیویٹ مردم اسکول ءِ ہاسٹل و کوارٹراں کالی کنگا نہ آں۔ دومی نیمگ ءَ قانون زانتانی گوشگ ایں کہ چشیں قبضہ گیریاں چہ پبلک پراپرٹی ءِ پچگرگ ءِ آسانیں کشک و در باز آں۔ اچھا، دو چیزاں نا، اگاں یکے اسکول ءِ جاگہ ءَ یا اسپتال ءِ جاگہ ءَ قبضہ کن نندے، آئی ءِ مختلف یکے سول سائیڈ بھی کیس ہستاں و آنی خلاف FIR بھی بیتگاں۔ FIR کہ باں، آ مردم فوراً گرگ باں، جیل باں، انکوائری بھی اور یہ چیز باں، پرچہ کہ خاص کر اسپتال، اسکول یا کجام بھی ادارہ، یہ پبلک پراپرٹی ہے۔ اشانی توکا عام مردم جو یکے گوشی من وتی ذاتی حسابا ننداں یا کجا حسابا ننداں، نشت نہ کن اودا، جب تک آئی یک آرڈرے گون مہ بی۔ پدا اگاں سرکاری ملازمے، آئی تنخواہ توکا ہما جاگہ کرایہ بھی کٹی، یہ لہذا وسروا مردم قبضہ کن نشت نہ کن۔ اگاں بکن، اگاں یہ وڑی حرکتے کتے گڑا آئی راہ FIR ہے۔ ماڈل اسکول ءِ قبضہ گیریں دو خاندانانی درگت ءَ اے گپ ہم اشکنگ بیت کہ آہاں وتی ذاتی لوگ دگہ مردماں پہ نول و باڑہ داتگاں و وت پہ زور اسکول ءِ کوارٹراں جاہمننداں۔ اے میان ءَ من اے جہد ہم کت کہ پرائیویٹ اسکول و ایدگہ مردم کہ زور و زبردستی ماڈل اسکول ءِ ہاسٹل و کوارٹراں نشتگاں وتی موقف ءَ بدیاں، بلے کیمرہ ءِ دیما کس گپ و رپ ءَ تیار نہ بیت۔ عین قادر، گوادر۔